میں حق کوں ٹھکرائے؟ ایہو جیہاں ڈھیر بار، شلوار ٹخنیاں کنے اچی رکھݨی ہے، میں جھکی رکھساں، تکبر ہے۔ یعنی حق دی بات کوں ٹھکراوݨا۔ ساݙے کنے ہک دوست مسئلہ پچھݨ آیا طلاق دے بارے۔ اساں اوکوں ݙسیا بھئی طلاقاں بندہ ترائے وی ݙیوے اگر، طلاق ہے، طلاق ہے، طلاق ہے، تے ہک طلاق تھیندی ہے۔ ولا شریعت ظلم نہیں کریندی، رجوع دی وی شریعت گنجائش رکھی ہے۔ جے طلاق ہے، طلاق ہے، طلاق ہے آکھ ݙیو تے رجوع کائنی، ول تاں سمجھو زیادتی ہے۔ جب ہر گناہ دے بعد توبہ دی گنجائش ہے، تے طلاق ہے، طلاق ہے، طلاق ہے ترائے دفعہ آکھݨ دے بعد رجوع دی گنجائش کیوں کائنی؟ نہیں سمجھ آئی؟ مشرک کوں وی گنجائش ہے کہ او مرݨ توں پہلے توبہ کرے۔ بھئی جب طلاق ہے، طلاق ہے، طلاق ہے، اوکوں بڑے دلائل ݙتن سے، الطلاق مرتان، حدیثاں ݙکھائن سے۔ اوں آکھیا، بھئی ڳالھ سݨو، میں اپݨے مولوی صاحب کولوں پچھساں۔ میں کہ چلو توں پچھ۔ میں اوکوں آکھیا، اگر توں مولوی صاحب کولوں پچھسیں، جے اوں آکھیا بھئی کوئی رجوع کائنی، تاں ول؟ اوں آکھیا، میں ول مولوی صاحب دی منیساں، میں قرآن پاک دی کیا منݨی ہے، میکوں کتھاں سمجھ آندے؟ میں کہ میں تے تیکوں کھول کے سمجھائی ٻیٹھاں۔ اوں آکھیا، کائنا، اساں قرآن دی نہیں منݨی، اساں اپݨے مولوی صاحب دی منݨی ہے۔ ایکوں کیا آہدن؟ ہاں جی، ٻولو یار۔